እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ማአኸትኩም ሎም ማልተን ሪኦ አምላክ ከተአምኖም በር ክትርድኦ አይተዛረበከ ቬሪ ሲሪየስ ኢሹ ኤፌሶን 3:20 አትፍል ካፕተን ህና እንግሙቶን ካፕተን ህና እንሐስቦን ካፕተን ህና እንጽልዮን ይዕዙዙ ከገብር ዘካለ ጎይታ ክብሪ ይኹኑ ሰለስተ ነገር ተዛሪው ካፕተን ህና እንሐስቦ ካፕተን ህና እንግሙቶ ካፕተን ህና እንጽልዮ ሶ In another way, what the Bible says, እግዚአብሔር መሰታ ጸሎትና መሰታ ትጽቢትና መሰታ አተሐሳስባናን አይኮነን። ስለዚህ መዝሙር 40 ካብ 18 ናዓና ዘሐሰብ ከንዝ መደብ ከንዝ ምእመን ደጸግም ይዘበሉ። ክነግረኩም አብሲሎም ማልቲ ዘለኹም ወገዛውቲ ከቀየሪሁ ትነብሩ ዘለኹም ገዛውቲ ጠቅላላ ክፈርስ ተዝብለኩም ኣነ ዜና መጼ ወዲ ገዛውትኩም ከይኑ ጎረቤትኩም ኣይተኣምኑኹም ዋዲ ምን ኣይርዳኣና ናለኹም ትብሉ ናይ ፖሊስ መረጋገጽ ናይ ተዓድኹም ዘለኹም ፖሊስ ብቴሌቪዥን ናይ ዘለኹም ዓድኻ ተዝንገር መረጋገጽ ፖሊስ እወ እዝንዝን ብታሕቲ ርኢናሉ ኢና እዚ ከነፍርሰነ ማኣመንኩም እዩ ተረዲኡኩም ናይ ፖሊስ መረጋገጽ ዘለኩም ብቴሌቪዥን ተነጊሩሎ በ ተኣምኑ ክኢልኩም ኣብዚ ምድራዊ ነገር ከይትርዳእካ ተኣምኑ ነገር የለ ከይትርዳእካ ተኣምኑ ነገር የለ ኣብ ግኡዝ ዓለም ከምኡ ኣብቲ መንፈሳዊ ዓለም ግን ኣምላኽ ስክርዳእካ ይፀዋዕካ ስለዚህ ከም ሰባት ክርድኦም ስለዝደልዮም ካብ እምነት ወፃኢ ድንቀሳቀሱ ዘካርያስ መጽ ዕድመ ሓሊፉ ሎጂክ ሳይንስ ዓለም ኮነ ኣእምራዊ ዓለም ሞራላዊ ዓለም ኖርማል ሜዲካል ሳይንስ ኣይፈቅድን እዚ ክመውት ቀሪቡሎ ውላድ ክበካ ሕጂ መፅ ኢሉ መናዓይ ኢሉ ሕጂ ኖኖ ኢሉ ኣይርዳኣኒን ሕጂ ሕጂ ዳ ዕድመ ሓሊፉ ከመይ ካ ትብለልካ ኢሉ ተሪፉ ዓባስ ኮይኑ ተሪፉ እግዚኣብሄር መፅ ናብ ሳራይ عد كلتا نغير الله قدام ادميا اريغا كلاي مخانيا سالسايمن سبعيا خا كوم معنات ناي مولا ناي فتوت كزي حليفو كم زعمت زي اصان نو نو سحيقه حجي كوني سحيقه كير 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 قالو قطان كاي لمسحات كاندك انت خناتكم اي حجي رداني بامر اساي كبلوني حجي ما خيدو فتوت كيدو كمي كوي معنات كايلو ولا ابراهيم بعل رايو حجي دا ادمي خيد نديلو على زار كود ورسنيلو نو امر امسي كردو اوم يوم دليم تمنا اغزي ابير سبات ما نو ترايلو زي እመኑ ጥራይ ሕራይ ሮሚ 4:18-19 ዋላና ኣና እዚ ልካ ኣምላኽ ነታት ተዛረባስ ክገብራ ክእለት ከም ዘለዎ ተረዲኡ ነበር ይልካ ዋላና ኣና ናትና ነገር ይምከኒ ሰለስተ ሞት ሃሉ ገዛ ክገብራ ግን ክእለት ኣለዎ ዶ ይብሉ ብወጎኑ ኣይና ኣምና ኣለና ኢሉ በዚ ና ኣምና ኣለና ብናተይ ብናይ ሰበይተይ የለን ብኡ እሱ ኸክእል ድዩ ንሕና ንኽእልና እሱ ኸይክእል ድዩ መሊስዋ ሓንቲ ነገር እንዶክብለኩም ቅዱሳን እዚ ካልኣይ ነገር 7 ፍቅድ ሓደሉለ ሰብ ኣይረኣኹም ዲኹ መሳኹት ሰማይ ከማንተ ተኸፍተ ይልካ እስ ፅባሕ ኩሓት ዘለካ ኢሉ ካብ ድቕድቕ ጥሜት ሓርኢ ኣድጊ ርእሲ ኣድጊ ደኣ ሓርኢ ደርሆ ሰብ ኮይ ድብላዕ ነሩ ጥሜት ተኸልኣይ ነገር ሸውዓት ካብ ሓደ ካብዚ ሕጂ ክመሓይሽ ተደ ኮይኑ ሰብ ምብላዕ ከቋርፂ እዮም ድሓር ክልሙን እዮም ዩኤንዲዩ ረድኤ ዲኹም ኖኖኖ ፅባሕ እኽሊ ብነፃ ክሽየጥ ተበሎስ እዚ ኢልዎ ናእምሮ ከመ ኢልካ ትንበለካ ኢልዎ መሳኹት ሰማይ ኣምላኽ መስኮት ሰማይ ከማንተ ተኸፍት ኢልዎ ኣይከውን እንታይ ኮይኑ ኣይተረድኦን ፍቅድ 19:20 ኣባርእዋ ምስ ኮነ ግን ክበልዕ ክጓይ ክብ ረሲዕዎ ረጊፆሞም እዮም ክትመውቲ ክህልዎ ነይሩ እዩ ሰባት ረጊፆሞ እንታይ ኮይኑ እዮም ካብ እምነት ጎዲሎዎም ሰባት እንታይ ኮይኑ እዮም ንኣምላኽ እምን ዘይብልዎ ትልኩም ብኣእምሮኦምስ ኣይርድኦምኒ ከመይ ገይር ክኸውን ይኽእል እዚ ማርታ ኣነ ትንሳይ ኣነ ሂወት ክትስእ ማለት ካ ድዮ ወኢላት ጨኒዩ ኮ ኢላቶ ጨኒዩ ኢማጂን ማለት እዩ ኣርባዕተ መዓል ጨኒስ ድሕር ትንሳይ ሞታ ንትስእ ክኸውን ኢላ ተተኣምኒ ክብረ ኣምላኽ ምርኣ ኣኺሉ ኣምላኽ ዝሓትኩም ክተኣምኑ እምበር ነዝደረዳእኩም ሜዲካል ሳይንስ የለን ነዝደረዳእኩም ማተማቲሽን የለን ይኬንታብ ኤኒ ፊዚሽን ነዚ ከምዚ ገይሩ ክረዳእኩም ድኽእል ኖኖኖኖ ክተኣምንዎ ጥራይ እግዚኣብሔር ዝደሊ ተኣምንዎ ቃሉ ዶ ተዛሪባላ እወ እስኻ ክዘልል ትኽእል ኢኻ ሰማይ ብርእስኻ ኢልካ ወ ፈትን በቃ እመኖ ኣምላኽ ሲ እቶም ናይ ኣምላኽ ሰባት ይብለኩም ዘለኹ ካኣምኑ ውፃእ ኢልዎ ኣብርሃም ኢልካ ገለ ኸይረኣየ ኢልካ ናበይ ዳ ይበሃል እንዲ ንውፃእ ክብለካ ከለኮ ናበይ ካብ ኣቦኻን ኣዴኻን ሓውኻን ሓፍትኻን ናበይ ነነን ውፃእ ተይድ እንዳ ሱሓሊ ማለት እዩ ብደፈና ወዲኻ ሕረዶ ሰብኣዮ በቃ ከልዕሎ እዩ ማለት እዩ ዳስ ፌስ ስለዚ ክትርድእዎ ትፍትኑ ሰባት ከይትወድቁ ከይትድሕሩ ተስኡ
أمانه سلزينا كون الزاربون إحنا أمان برزي أمان يدخل كويلون توماس سكت دحرج إذا أوجا أو جبيس وسمع أمن الله فوق سنعتيه لو تنعتيه بروغرس نعتيه بيسوس كريستوس آمين ندبتنا دحر حبريتا خلقت إليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون كردسان لما معلتي إن ريونا زيابير حسب مل اختمد حانس لزخونه نخلص وكتب صحود اللي الله كنت أدق أنتي كن جبر على النا زبليو بمسرته كن فلتن كردون زجبا أن حكي كل تعين تصدقي دالله رومي عشرة معرف كاب حد خص أربعة فيليبي ثالثة معرف كاب حمش تخص عشرة تقميتنا اللو تنصدقتين قدام عين تصدقي نايسب تصدقي بحال سب زجبر تصدقي غير زوم تصدقي قال أي عين تصدق أملاخ ناتو تصدق خينا إن كايلو زبك تصدق بهي ملكيع أمبار أبكد مجزي أبير كتر إن تخل أبكد مجزي أبير كتؤن تخل أملاخ ناتو تصدق مسحبك ناتو تصدق مسرع أمبر نايسب تصدق مجزي أبير تنبت إسياس سوسان أربعة في قرش دشتة تصدقنا نحنا زجبرنا يو إسياس تيو شركي ودربيو كد ما أملاخ فنفوني لتزاري بوي موزاني أملاخ تركت رأيب كلمة أملاخ تري إن خاب كونت بخميكن كبلا قال شو عتنت بخزارب كم زي كون أمه تحنت دخونت نجر جن كزاربك كتر حدا هاي ما نتاوس بمخان هاي ما نتصب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زات سرك زي أيتهو بكانيا أنا إمنت هلني هاي ما نتهلني إذا حزية دول لخ إمنت هاي ما نتنجن أبكر ما أملاخ تركه هو بن أيكلني هل أتنا بتفعل بيت إمنت هاي ما ندر لوسه بات أيكلني ناتو وانجيل يوحنا سلسلة معرف كاب حد قصع شو دشته نهاية ما نت مراحي نهاية ما صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يس كرسوس كام ماين كام منفس أنت ريت توليد كا بزي حس كاد الله خا من قصة سماك تقطو أي تخلني خا كتري أي تخل تقطو أي تخلني سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجباري أكنو أملاك قبله أوى نأملاك تصدق هو بالناقن أي كلني قبرها ورات أسرع مراكب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري لمسح كورس ندخاتاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قصة ماي كنت وصل زيك الجن وانجيل كنجرة كاب يترس بهات أو عكاها وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أنت سلسلة لنا أبناي بيت مرت خونا بصراحة خونا بصراحة علم خونا خل أبهاي ما نتواصل تان خونا خل أبصل تان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ خيتونا إذا دبل كخم جبرها وارد عصر عراق وحدة سق أربعة أو كارنيروس بعسل تان نريز بلوك جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباي كأمات وش من عمره فرشدش قال لك تروماو سباي نيوستا دي كبولنا بسماي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتوخ أب هابت دقتو هابتن جنزبن تريت النواتن أتمنى نوابرخ أرواستواتس أقبر خلخون أبزا حد صار هوا من قصة سمايك أتوكاني أم لخصر كهوبا كاقنا كأدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهاب كام سباي كل دخاتا الشيط كاسا عبن نسولو اندا حزان خدا يزبلوك يسوس دحرق تزاربا رأيو أب هابتن زو كولو جنزب زلوهم هبتي هبتي كون أنت تسأل إيدا الله أب جنزبهم زو كله خمسة خدا سب أي من قست أملاخ كم زي أتو نقرأكم على الله قدوسان حوم شيء نتبي إنه بلون نحنا معلتي دفردنا خوين نسمع عنا معلتي مرت حدا معلتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتو الناخ اللي من قست ما يندبل نو ما صح قدوس وانجيل له هنس حوم شيء معرف شاد شيء معرف تأيدو الكزارب كله بقلتي ودي زلوا هو هو تعلوا وانجيل يوحنس 33 شدشتن ودي زي بيقول لكم قطع املاح قبل علي نبر نبر ني هو تكتو ايري اني وانجيل يوحنس 15:14 تنكسا 25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هو تعلات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هو تعلات دحر تزاربا زربا غويتا يسكرسوس اتي ود املاح لذي امنا كن درو تفريد ولو وانجيل يوحنس 3 ك 15:17 شوعته بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوت سلازي قدسان تاي نبل لنا ايمن ناك زي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي كيرنا نقبل انا خل استوعلتاي لكم انتوي تقدامي سريح كاتم صيا
مزوم تصرق انا دبهالو خدا صبو مزوم دصرق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي ما تصحق رسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولو كتو كاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل مسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه مني سبدأ كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحق قدمي قا أيتبرهن كواختون أو كدمي سرياتا يكونن أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان أو كدمي سريت يكونتين لك برهانات بمول أنزل دمي قندر رأي أخوانا كدمي سرياتا يكونن يعني تجزي أبير حتى يتمر أي صرياتين أين أي سب أين أي سب كوينا أين أي سنة تجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المون تهيد أني أملاك تصدق تريد توكا تاني أملاك تصدق خدا أغمي كن كبلا زي أدولكو يسوس وانجلو هانس عصر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي بزي بأي كأتواد دخل سب بزي نقركم ببولو كأتواد دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي يوماتي وس عصر تحدي إسران شمونتن أتو متو تصعرو انتاي كنقبر نصعر منغست سماي كتاتو انتاي كتغبرو تصعرو صرك املاك كتكبولو غط املاك كتريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باي نوع مجمري انا خعرفكم سلازي غبره حوارات 4 10 تخلته بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو با تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخريو خلوف تا ابدغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يوا نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تيلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسعك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نابلب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا معتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني اذا معتي اخ ذكروا هي ودرخكم لا معت خينا خذكر الدلا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهاب كاني انا حتي اتنياه يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا لوخ سلتقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لغزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيلو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحننا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غلشو عتفلات عطات لومشت كزاربي قطري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو الام لاخ مسرد جن نفرحات نايق الزارو اسم السي اللوو اقزي ابير نخلو مكرا موت سيصل ازلوو فرحات مالت كاب تريقو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلوف تاريخ كازوارد كاين نايقا لو صباتو دكتن اب قمت يؤتي نقدميت كي تخيط ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وصمد ناي فرحات جن حزب املاح نتا زوطول مغدي الله مصحق زارب كلو قدام يوحنس 14 شمونته فرحات سقاي ترى ايده متصيل نا سقاي زمبركاي
كتاب فقر فتسمت جنا نفرحات أو تيات بارو مالت فتسمت الملئت إن أملاك فقر ترد أتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحلفون تسأل عليه كم زي هو زعمن زرد عن سرجن نفرحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقل قلن برب حلف تاريخه أي تحزم كلاي نكريستيانات عتيد الحزم ويد ما كان من قصيت أنزلك فلات أكونني زبل وعي كونني أما تحقق الدوس كلاي قرنت أصلي تشدشته مسياز أقل قلوز نبرة أقل قلوز تنحققات بملاءن كونني خمس نبرة يوز الزارب ويد ما تأقل قلوز تناي كونني أقل قلوز تلوالله ما تحقق الزارب كله كونني كترجمه كله فردي مالت كوينو بستزارب كايو جيجا بز حسن كايو جيجا بز جبر كايو جيجا ويد خامن وركتن النات سئ داي سبات افتخاري خونه حدا حدا جيون سبات ما معران لكمو ويد ما نغزار سا امرخا تورمنت دا غبره ز ساقيكا هوين يخون نكاي مصحف كزارب كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوننه يبلو مقد مبالو حواري باولوس اب روميشو اتسن 4 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس ما تخم زيلوه نتوم هي وتم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكل نعين نعاقدكم من كمل حنس أبا أبو سلا تخننا رومي شو من تقب حارس قع سلستة أم مسكل كأبنا نمسح قدس بمسكل سقو حليفه بمهاب ها نحات يتبع له كوني نوئي كريستوس أكن ما أملاك سلز رأيلك كريلك خلنات كمستيا ويكزيابير أملاك نعاق هذا يكون قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لذي الرأي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن مويتوي ناتكا يوات المخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لذي وننكا أي تخنن نخا ألي سمع باتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كاد مت أنفس كنز والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مت عك زارب كله تبيت سياسة 40 سنة حمشن أنا إيه سل رأس سيله جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هن سقري ترى حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وتر هذا كونس كنز رسع رسع وياه حسوا إسحاقان سبات حسوا تيوم أملاك بينه حق أني خوين ترغبيه أيتو كنن أيتو كنني كابزل لهم وتسوء سلام نعاقدكم ثالثاي نكريستيانات إسحاقان نموجا تكمل الفلاتة أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حمش عمت أقلوتي بكتب العتيتو زحزم أبجل أول منافت مجمري حدش يدخلنا لجزي استكمل نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حما حاسبك نمنتاي تنقل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتئات حاسبك بزبل نخرستيانات حمش ششمي بهم نقال يوم أغان انت لك مالتي بلوم نقال يوم جنا خب حاتئات كاي ترخان مالتي بلوم نقال يوم زي عبقا خون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على كمبر نقال يوم كابا فتصم سيدان أتكا أمبر السخابة فتصم يا أملاك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كلا قرأكم زفترة 4 قايلنا أبيل قطل حسب مسؤول حسب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كاتم صو دلي خاتم تكونن أبزا ودق تعلم سلزلها نايك الدنيا حسب كمتاكا كهم بسو علو ما يكي تنكفن نواج ايه كبل زخل سب كم زيل لي كم زيل لك نايك الدنيا أبزا ودق تعلم حسب بعل خاتم صو زيكونن حسب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراهيم حد تشعته تشدك فتحها عمت أطلعك سلزق زي أبير حلف أبو تصدك بزيت حقوص كبقاك كريستوس نتصدك يفلتو نحاتياتك يفلتو دو مرات أطلعك خمزوهنة انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أي عدك كيون زفترة 4 أي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاره إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبقاك كم يجرى؟ جنا سبات حساب كابي وتم كأني استقبلوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حجيس لزخنا كم على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماقين حسب زملو خبيهم
كلاي كابز غير بكم نجر اوه اذا حما حساب بمسا انسح الله بمبال ابن السحاخ نبريخا حاطياتا إلنيو ثالثاي كابلوم التحما حساب حاسبني نو واي كنت حاسبيخا يسوس كسع زمت بيوت سع زلها حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاني يكون يلن ازاو دقت عالمي خاد لها كما يركا سعر تلكا قن زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالتيو لذي ابي ليلو قايل ابدقل لا تحساب حساب متي الله تقبار دقت بيكا لحاتياتيا كتقزع يقبع اكا ايو نالبات دمت اك حساب تزارب كان غير كان تهون كاخير وقزي ابير املخ بدلي قرب للي اسفلكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلا زلو نحاوروها تنصح صقم يبلكان بزي ما تصك حساب كن ايتكنن ايتكنن زياده كله خا امون بو حسابن امون بو ارد دلو فلي كن لا ليو غبا مصحف كزارب كله خا لا قرنطوس 10 معراف 4 حمشن مسفلت املاح تصار لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسلو انا اي بلالو حد ارد له حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي ان تدغاغم ان كوما ساع كيمس مصخا ارد خي تسرحو كله افرس سويخا كما غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسو لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوش كايو اذا ارد زخاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطا طلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلاط وي بخاله حسابك تمصب بمغبار نابنت سبات بخلطه مجدنا برخت هياتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخت يغبعني زبلو اي اتونيوم لوقاس 10 تاعو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رندي نوي حمت اغلغل كان دي اي بارخندي زبل سب اي نيرو غلغليوم بمبع لوقاس 10 شمونته انا خمس غوني دلو حاتياتنيا كونكون كم قالو كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبد بلا كاب صدقي دبحال برخت وطينا نفطا غلغل سبات نويح بمغلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبي يزدني سبات كاب برخت ترفو خوينوم توم كانوات كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هي وسلازي لهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزود كايو دقت اي تبارخ افسون 1 3 قدام بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخت دمص كريستوس بزبحال اكال كريستوس يو تشكيمونا بيوت كاد مص اقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخت يل جن اين صوم اين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت تديكوينو بوز مصغله فليحو بحجز ما هذا فطر يلن تديكون كريستوس نفوتي تسئلني بلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كان قرنطس 15 شوعه بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كنت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدلخ ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو ذا حسب كايو ذا غبر كايو ذا ودق كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤ ابز عد تديت مت نيركا ابتعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تديت جمرو نيركا ابز بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عي نيركا مسكستو تديت غوارابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت تحبتي زبل از نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري زلو ندحدكو غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي
ክርስቲያናት ከሳቂ ትኹፉ ልትቀመሉ መገዲ ሕልምን ምፍርራሕ ዘለዎ ትንቢትን እዩ ካብቲ ዝገርመኩም ዝኾነ ይኹን ትንቢት ኮነ ነቢያት ከፈራርሕ ተጀሚሩ ካብ ኣምላኽ ከምዘይምዃኑ ክነግረኩም ፈልጡ ወይ ድማ መንፈስ ፍርሕ እንድሕር ደኣ ዝሓድረኩም ኮይኑ ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 ኣምላኽ መንፈስ ትብዓትን ፍቕሪ ርእስኻ ምግዛእ እምበር መንፈስ ፍርሓት ኣይሃበናን ስለ ዘገድድ ዘበለ ተደጌርካዮ ኢሉ ሳዕብን ዝነግር ዘፈራርሕ ካብ ጉባኤ ኾነ ካብቲ ሰብ ምስተፈለኻ ራዕዲ ዝእቱ እተኮይኑ ካብ ኣምላኽናይ ኣምላኽን ብኣምላኽናይ ኮነ ካልኣይ ካብ ሕልሚ ሰይጣን ሕልሚ ጣዕሚ ይጥቀመሉ ሰባት ክመቱ ኣቦ ኣደ ሓው ሓብቲ ኣዝማት ክመቱ የርእኩም ክደኹ ይኸለኹም ክትጠምዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቑ ክትበኣሱ ክጉድኡኹን ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉእ መዓልቲ ነዚ ነገር ተተቐቢልኩምሞ ኣክሰስ ረክብ ንጎ ተሲኡኩም ከም ዝበልዎ ሓንቲ ቓል ኣባይ ሎም ለይሰደድካዮ ኣይሰርሕን እዩ ኣምላኸይ ዝሓስፈለይ ሰናይ ተልኩምሞ ፈሪሱ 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 ኣይትረዓድ እዩ እግዚኣብሔር ብዛዕባኹም ዝሓሰቦ ኣብዚ ኢደ ኣሎ ኣብ ለይቲ የለን ኣምላኽ ክሕልም ከም ዝኽእል ሕልሚ ክለቅቅ ከም ዝኽእል ንፈልጥ ዝያዳ ኩሉ ግን ሕልሚ ካብ 4 ይብገስ ቀዳማይ ሙሉእ መዓልቲ ክትሓስቦ ዝግብእ ዋዓልካ ትሓልሞ ትኽእል ኢኻ መክብብ 5 ምዕራፍ 1-2 ሙሉእ መዓልቲ ሓስቦ ዝዋዓልካ ካልኣይ ኣብ እዮብ 8 ምዕራፍ ሕሊምዎ እዩ ሰይጣን ሕልሚ ይሰድድ እዩ ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋት ኮ ይሁዳ 1:8-9 የሕሊምና እናወል ራኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ 1 ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርኩም ኣምላኽ ካ ሕልሚ ይለቅዑ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን ካብ ኣምላኽን ንኣምላኽን ብኣምላኽን ዘይኮነ ክትፈልጦ ብጣዕሚ ይቐሊል ንሓደ ነገር 3-4 ተደጋጋምን ተሓሊምካ እዮ እሞ ብትኽክል ትዝክረቶ ደኣ ኾንካ ምስ ቃል ኣምላኽ ሳነቲ ኮይኑ ትቕበሎ ዝያዳ ኩሉ ግን መበገሲ ናትካ ናተይ ሕልሚ ዘይኮነ እዚ ቓል እዩ ኣብዚ ቓል ደው ኢልካ ንጎ ዝሓለምካዮ ምስተሳእካ ቐትሪ ኾነ ንጎ ተዛረብ ኣምላኸይ ዝሓስበለይ ሰና ይበል እቲ ናይ ኣምላኽ ክኸውን እዩ እቲ ናይ ካልእ ክፈርስ እዩ ኣብ መጨረሻ ደስ ትብል ብስራት ኣለኒ ንክርስትያናት ድወግአ ድመስል ጸላ እዩ ዘምፆ ጸሎትካ ኣይተመለሰን ንምንታይ ደኣ ደንጉ ዝብል እዩ ሎሚ ጸሎትኩም ዝደንጉዮ ኣሎ ዝጸለኹሞን ዝኸውን ደሎ ነንበይኒ ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዑን እዚኣ ቀዳማይ ኣሚንኩም ጸለኹምሞ ሰይጣን ኣብ ከባቢኹም መሊሱ ኣንጻርቲ ነገር እዩ ዝዛረብን ዝገብርን ምክንያቱ ኣነት ዝኣመንኩም ምታን ከፍርስ በቂ ዳንኤል 3:16 ምስኣተዉ ሲድራቅ ሚሳቅ ኣብደነጎን 7 ይተሓዉ ቃጺልዎ ነቲ ዝኣመንዎ መታን ክመልስዎ ስለዚ ደው በላ ትጸለኻ እዮ ካልኣይ ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት እዩ ዝጽሊ ሰምዕ ከም ፍቓዱ እዩ ዝጸለኻ የቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጉ ኸም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ንኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጉካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉ እያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ እስራኤልን ግብፂ ንበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ንይስቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጉዮ ከሎ ዘርአ ከቕመሉ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጉዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋዕ ደንጎየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ዓሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ
قال املاخ زاتو انت زرقح قطر كتمه هاجر برخت ازيابير يا اصلا امو سخمز نكبر قولوسي 416 اذا باخاتكم تنغري دبدابي نابلودقيا غتكم كنزن بب كبروا ابلودقيا زنبرتكا اباكم كم تنبب كبروا يزول مقدسان سخمز كبروا ابيتي كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحجي اب صباح لوق فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح ابتحت زلا اب يوتيوب ابوستل حنش منكم اعطيكم جست ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تيم قيح ملك طوقوا باغوغ اخمصاكم كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول قاطوا نوزحات نبرخت خوني لكم تامنكم بروخاتكم تبارخوا.